بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. تماشەڤانێ هێژا السلام عليكم ورحمة الله وبركاته. گەلۆ هون زانن ڕۆژێ گەلێکی باش ڕۆژێ گەلێکی بخێر لە دنیاێ چنن؟ گەلۆ هون زانن ئەو ڕۆژێ کە خدا عز وجل بوانا سوند خواری د قورئانێ د چنن؟ گەلۆ هون زانن ئەو ڕۆژێ گ پێخمبەر عەلەیهی الصلاة والسلام سەر واشتەغەلیێ و بەحسا وا کریی گوتیێ عەمەلێ صالح تێ دی جیهاد فی سەبیل الله ژی چێترە ئەو ڕۆژ چنن گەلی خوشکا گەلی برا؟ ئەو ڕۆژێ هان خدا عز وجل قورئانە خوەنی پیرۆز د سوند پێ خواری خدا عز وجل دبێژن دبێ چێ؟ والفجر وليال عشر. ئەم ژێر دبێژن دهکێ حەجاجە، یعنی کورمانجێ مە ژێر دبێژن دهکێ حەجاجە. ئەم دهکێ حەجاجە خێرای گەلێکی پڕ، یعنی پێغەمبەر صلی الله علیه وسلم د روایت کې جێت بێژێ دبێ افضل ایام الدنيا و حدیث جی صححه الالبانی. ئەv خدا عز وجل پێ سوند خواری و تشتێک خدا عز وجل پێ سوند بخۆ معناوێ بقدر، معناوێ نا گەلکی مهمە، معناوێ گەلێکی جەم خدا تعالی عز وجل فضلاوێ هەیە. ji bo خدا عز وجل بێژێ والفجر وليال عشر. ليال العشر پڕێ مفسرات بێژن دبێ ليال العشر یعنی دەستپێکە مەها ذي الحجەیە ئەو دەهەکەی حەجاجیە. پێغەمبەر علیه السلام بێژێت بێچێ عليه الصلاة والسلام بێ ما من أيام العمل الصالح فيه ما من أيام العمل الصالح فيها أحب إلى الله من هذه الأيام، يعني أيام العشر، يعني حتى حد رجع ذي الحجة. قالوا يا رسول الله، بيغمبر صلى الله عليه وسلم برسكن يا رسول الله خدي يا بيغمبر خدي ولا الجهاد في سبيل الله، وحياة جهاد في سبيل الله جي، جي فضلا وي، جي با حد رجع هان نبخير ترم. رابو بيغمبر صلى الله عليه وسلم قلت ولا الجهاد في سبيل الله إلا رجل خرج بنفسه وماله ثم لم يرجع من ذلك بشيء، إلا زلام قدر كذب بنفسه خو بماله خو في سبيل الله وفنقر أو خير يبرتر، وإلا أبي قدر كذب بعد هروجي هان شوار خيرا بك، شوار صدقة بك، شوار أعمال صالح بك، أو يا فضلا يقلكي برم. كان من العمل الصالح وقت بيخ صلى الله عليه وسلم بيجد به ما من أيام العمل الصالح فيها أحب إلى الله من هذه الأيام. العمل الصالح شيء؟ عمل الصالح وەک ڕۆژیەیە، وەک المێژەیە، وەک سەلەواتای، وەک تەکبیرێ، وەک تەهلیلەیە، ئەبێن پچکی سەر ڕۆژیە بسەکرن، ئێگە کاربە، ئێگە تاقەتاوی هەبێ وا نەه ڕۆژە، نابێ ده ڕۆژە دەها شوە عیدە. نەه ڕۆژە کاربش خۆ ڕۆژی بگرێ، خێرای گەلێکی پڕش. بۆ لە پێغەمبەر صلی الله علیه وسلم دە حەدیث کێ خۆ دەبێژێت بچێ، پێغەمبەر علیه الصلاة والسلام دەبێژێ، دەبێ ئێگ ڕۆکێ لوجه الله، یعنی غیری ڕۆژیە فەرزێ، ئێگ ڕۆکێ فی سەبیل الله ڕۆژی بگرێ، خدا عز وجل وجهی دووری ئاگرێ جەهەنەمێ دەبێ سەبعینە خەریفەن، یعنی هەفتێ ساڵی دووری ئاگرێ جەهەنەمێ وجهینا دوور دکەن. پێغەمبەر علیه الصلاة والسلام شخوا، ڕۆژی عەرەفێ ژی پێغەمبەر علیه الصلاة والسلام خەسەساندی ڕۆژی عەرەفێ ئێوارە عەیدێ، ئێگش وێ ڕۆژی ژی ڕۆژی بگرێ، پێغەمبەر علیه الصلاة والسلام بنەڕێ بێ چ دبێژێ؟ دەبێ صيام يوم عرفة أحتسب على الله أن يكفر السنة التي قبلها التي قبله والتي بعده. پێغەمبەر علیه الصلاة والسلام بێژێ دەبێ ئێگ ڕۆژی عەرەفێ ڕۆژی بگرێ. أحتسب على الله يعني بهێوی من خدا عز وجل ژێر مە ساڵە چووژی عەفو بکێ، عەفو بکێ، گونهی عەفو بکێ و ساڵە بێژی گونهی وینا عەفو بکێ. گەلی مسلمان ئەعمال صالح خۆ ڕۆژی لمێژ، لمێژی ئینسانێک پشکی تەقسیری البالی هەبێ، لمێژێ خوا دەئەخرینێ، لمێژێ خوا شروطێ بجی ناینێ، ئەرکانێ بجی ناینێ، گەلەک یعنی وا دەهرۆژە و دوو وا دەهرۆژەژی وا لمێژە خوا بجی بینێ، شروطێ وێ، ئەرکانێ وێ، خشوعێ وێ، وەختێ وێ گەلەک تێ بکێ و خاصەتەژی ئێگە فەرزە جماعەتێ لێ بێ، گەلەک جماعەتی بکە لە جامیێ. ئادە گەلی مسلمانە نەوافل سنەتێ بەری لمێژێ، پشتی لمێژێ، خاصەتەن دوا دەهرۆژادە. دوا دەهرۆژادە گەلەک مرۆڤ خۆ نەبێ. 12 رکعەتێ سنەت گەلەک ئینسان خۆ نەبێ و باشقەی واژی لمێژا دوحا، لمێژا وتر، قیام الليل، برا پچک نصیبێتە و حەزەتە قیام الليل هەبێت دوا دەهرۆژێ هاندە، بەگی خۆی تعالی عز وجل مرۆڤ نەر مرۆڤ عەفو بکە، ئەم گونهەیەکە ئەم تێ دخۆ عز وجل مرۆڤ عەفو بکە. ji bo پێغەمبەر علیه السلام دبێژێت بێ قال الله تعالى سر حديث القدسي ده ما زال عبدي، ما زال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه. أو إنسان خدا پێغەمبەر صلی الله علیه وسلم بێژێت بێ خدا عز وجل گوتی حديث القدسي دبێ عبدي من نزيكي من بنزيكي من بچه بسنته نوافله سنته بري الميجي وبشي الميجي حتى أحبه. حيا خدا تعالى حجتك فأم بهبني خدا عز وجل حجمه قشابك. باش قيوة تكبير وتهليل جي. بقولوا ابن عمر وأبو هريرة رضي الله عنهما. Derdiketin sûka û tekbîr dikirin û heya xelkê xelk çava dikir xelkê jî tekbîr dikirin digotin Allahu Ekber. Û la ilahe illallah tehlîl yanî la ilahe illallah tekbîr yanî Allahu Ekber. Û sedeqa yek karibe sedeqa jî di van roja bide hayê wî ji feqîra hebe hayê wî ji sêwiya hebe hayê wî ji mesakîna hebe hayê wî ji cîranê wî hebe hayê wî ji eqrîbayê wî hebe hayê wî ji ehlî wî hebe gerek Xwedê Teala Ezze ve Celle xêra gelekî binivîsîne inşallah. Silet rehm yani ev gişt dikeve bin e'malê salih de. E'malê salih gerek vê va deh roja em xwe nebin gelî misilmana em bi hêvîn Xwedê Ezze ve Celle qewetê bide me û qewetê bide we û taqetê bide me we inşallah gim karibin emelê salih di va 17 roja de bikin. Em bi hêvîn Xwedê Ezze ve Celle ji me qebûl bike. Wesselamu aleykum ve rahmetullahi ve berekatuh.